د دیگ امو د کاسه برار. زنده باد. آقای تنها. ای دور زوجای موفق، ای دور آقای تنها. سلام دوستای عزیز، امید نم که جور صحتمند باشین. امروز هم دیگه خانه ازمو ریزه فنکشن استه، پارتی، بس یوتیوبرا ر کوی کده دیگه. شما تا آخری ویدیو قد ازمو باشین. کدام کدام یوتیوبرا استه، بس ما شما نشان میدم. خو دوستا، دیگه ما مورم قنجگی دوستا خوش آمدین نم. دیگه موری سن طرف نان، نانم یخ موشه دیگه. خوش آمدین دوستای عزیز. ما خوشحالم که شما را در ویدیو خوش مونم، در خانه خوش مونم. یا اوکی دیگه، ما مورم سن طرف نان، نان تیار کده دیگه، نان یخ موشه. راست میگه بخدا. بیا تو بشی، بیا. به سرفهرست بشی. تو راست میگی آقای فولادی، تو خو عزیز دلی گفته شه. از آقای خرمی پرسان کن. تو بگی. نه، از آقای خرمی پرسان کن. خب. ای کس باز بلده جیم کم ضرر داره، نه؟ اگر دو دانه چیز مخوره. مگه اعتراض داره، مگه جیم موری چی رقم قابل مخوره؟ چرا؟ ما دمی زمان که جان، روز جان یک رقمی همی اشتهای خیلی کم شده. خب. چهار قوری باشه مشکل نیست. من که پیرم، سینه‌گیرم، خوردنم بسیار نیست. این زیادی چهار قوری خام از پیش خود میگم. خب. این زیاد که بخورم سه الی سه قوری زیاد. آره دیگه، ده مشکلی دیگه. والله خیلی کم شده. خب، خب، خب. باز فاطمه نگران شده، میگه تو دکتر بگو که مداواش نه، کم نان زیاد خور. از آقای عطایی. اصل مهم نفر، اما می‌خواستم. یعنی یک چیز دیگه، حالا آقای خرمی که استه، ای کهنه داماد شده. آره. نو داماد که استه آقای عطایی خندره. همی که مگه نو ما در بازار کنه فراموش. کنه فراموش. یار قدیمی فراموش. آقای عطایی، از زمانی که همکار همیشگی تم ده، نان قدر مخوره، کم مخوره؟ چطور شده اشتها؟ فرق نداره. نه، قدر شده، کم شده؟ آره بله، کم. از راه دور با دل نزدیک یکم نمی‌رسه. فرق نداره، یک ذره زیاد میشه، کم میشه؟ نه، کم کار میشه. او نه، امی کمی تر عزیز دل در پالوی شیشته باشن، نه؟ حالا ما دو قوری مخورم، او زمان یقینا تا که چهار نخورم نمیشه. نه، منظور از کم برعکس دیگه. خب، خب. تجربه سعیده ولی چی رقم ده بخش؟ ما تنها که است خوب زیاد مخوری. خب. باز دیگه جای هم زیاد مخوری. مار پشت نخستی ها رایی کدین، ما گزارش بیگرم نانم یخ شد. نه، تو گزارش بیگر. خب. تو دیگه نان نشد. کمرمین ها بچه. ما هر جای گفتم کمرمین نه نان مخورن، نه آو مخورن، نه خواب نه. خب. خب، ای بد شد دیگه. ای بد شد دیگه. نه، بس. ما نه، مگه آواز دول از دور خوب معلوم میشه. نه، ما گفتم والا ما ساعت کمره میشیم، چی کش فش برنامه یا در هر جای پروتکل گشت و یا ایه اویه، نه. حال کس که ما آدم را پشت نخستی ها رینن دیگه. چکر مکر می‌گردم، ها؟ این بازی، ما بازی خوردم، باین کمره من پس بگیره، ده کارم نیه. والله راست. والله ما نان نخوردم دیگه. خیلی خونجیگرم. خونجیگری؟ بابا که پس شده چی رقم؟ والله یک دانش دیگه پس خلاص. نه، ما بازی داد، نه، برو نور پشت نخستی ها را یک دفعه خدمت کنید. بابا که پس شده. اینال بانه پایز ممشه. مقصد، ماشاءالله هیچ خوراک ندارین. البته نه، البته ما دمی بخش کس یکم خونجیگر هستم. خب. از اینکه ما همیشه تا دو قوری خوردم. یک قوری چاره نمی‌شد. این دم پسین نمی‌فهم مشکلات چی رقم شده. جیم هم موری نموری؟ اصلا هیچ، ما از بخش ورزش غیر فعال. در کل در ورزش؟ در کل از ورزش تعطیل به خدا، هیچ نمیشه. اوه. خب. این ورزش از من همی نان خورده و گشت و دیگه شروع نی. از هفته بعد. از هفته دیگه شروع. نه، امشب و اگر فردا و شب‌های دیگر. هفته دیگه نمیستم. نه نه نه، آیلین. تو گرفتی؟ گرفته تنسته موره؟ ما گفتم یک زمان مشکل پیش نه. اما تا ببرو اون وقت بس. زوجای موفق، زوجای موفق کشور. آقای تنها. ای دور زوجای موفق، دور آقای تنها. چیزی که ده دیگ امو ده کاسه برار. دیگه کی منده کس نگرفته؟ بله گرفته دیگه. خب دوستای عزیز، نان خوردیم، نان بسیار مزه‌دار بود که دست عزیزه جان، مادر جان و همچنین خواهرای نازنینش درد نکنه. دیگه وقت قطع کردن کیک رسیده، ولی قبل از اینکه کیک بخوایم قطع کنیم، آقای فولادی یک آهنگ هم می‌خوانه، بعد از او باز دیگه هستیم. جام و نارنجی رو بسیار قشنگ خواند. دیگه حال وقت اساسی رسیده. دیگه همون تا از شمام که می‌بینیم، عزیزه جان 18 ساله شده. ای که دخترا خب چند تا 18 ساله اینجا وجود داره، من خبر نیستم. خب 100% که 18 ساله زیاده. خب دیگه خود عزیزه جان کم قصه کنه، چون که امی 18 سالگی بسیار یک سال خیلی ویژه است برای آدم، چون آدم احساس می‌کنه که بزرگتر شده، یعنی پا در مرحله جوانی مانده. دیگه عزیزه جان خودش گپ می‌زنه برتان از سالایی که تیر شده، چه رقم تیر شده و سالایی که در آینده قرار است که بیایه، چی می‌خوایه. از کی راضی استی، از کی ناراضی استی؟ خب دوستا، دیگه امروز ما 18 ساله شدم. اینالم دیگه شما نه کامنت موگین 18 ساله نین، 40 ساله این. خو ما 18 ساله شدم. دیگه دوستا، دیگه ما رو ویش کن مینه کامنت سکشن. خب ما برتدی ما امروز بوده، امروز است و خلاص هم موشه دیگه. ایکه جان گپ می‌زنه. زنده باد. مادر جان، در مورد عزیزه بگوی. چی رقم اولاد برتان بوده؟ عزیزه خیلی دختر خوبه، خیلی دختر خوب، خیلی شکایت کنیم. علاج نداره، بلی قلف نه. دیگه شکایت ندارم اشی. خیلی عالی. یک چک چک کنید. به نظر خود ما هم همی که بر یک انسان، بر یک فرزند، همی که رضایت پدر مادر زندگیش باشه، اونمو زندگیش سالم، زندگیش خوبه. و خوشبختانه عزیزه از جمله دخترایی است که مادرش میگه من هیچ شکایت ندارم. شکایت که چی؟ هیچ شکایت ندارم. دیگه نوبت قطع کردن کیک رسیده دیگه. بسم الله کده دخترها شروع کنیم. انشالله که عزیزه چند ساله شد؟ انشالله که 118 سال داره. 18 ساله بمنه. جشن بگیری. 100 ساله بال داره. نه، 118 ساله شوی بخیر. انشالله. به افتخارش یک کفی. تا 100 سال دیگر 18 ساله بمنه. خب شمع روشن می‌کنیم دیگه. خب اینایش هم روشن کنم حالا. اینایش کم احتیاط. الله، چک‌چکای تا نیست. نه، ویش کنین بعد از باش که اول عزیزه یک آرزو کنم. آرزوی خود دل خو میگم دیگه. یک آرزو به دل تاسته، یک آرزویی که کل بینندای تم می‌بینه، ما هم ببینیم که چی آرزویی داریم برای خانواده، برای خودت، برای شریک زندگی، برای هر کسی که هست. ویش ما امی است که چیزا همیشه فامیلی والایم جور باشه دیگه. امی ویش می، دیگه ایش خو پرایویت میشه. دیگه تمام دوستا، تمام بینندای عزیزه جان جور باشن، صحتمند باشن. دیگه اگه کدام آرزوی برای عزیزه جان دارن، پیشترم خودش گفت، در کامنت باز برش نوشته کنید. دیگه وقت پف کردن شما. خب دوستای عزیز، اینی کارت است، چاقو، هر چیز که میگه دیگه. خوب ایره قشنگ دیزاین هم کده. اینا یک کسی می‌خوای امرای ازی رقص کنه، تشریف بیارید. نه دیگه، عروسی نیست. خان جویا لاله. شرایط را باید که یک روپی ندی و چاقو دیدن هم شرایط خطر داره. خلاصه همون تو خوبه. ساده شد. نه، خونجگریش که ما کم باشه، نه. اگو چیز، اگو تکیه مکیه بیلو تایش. تکیه بیل کنیم. تکیه بیل کنیم. قطع کنیم. آخر. آن باید در چاقوی شی یک دان شونه دیگه. یارو باز میگه خو یک عالم پیسه باشه، دوباره چاقو باشه. صحیح دیگه، خیر بابا، پیسه بیدی چاقو بیه. رقص می‌کنن. یک، دو، سه. Birthday to you. Happy birthday to you. خب دوستای عزیز، کیک قطع کردیم. حال مادر عزیزه جان برش هدیه گرفته، می‌بینیم که چی است. برای دوستان یک نشان بدیم مادر جان. اینی هدیه مادر عزیز است بر خودش. تشکر. خوش. اول چک چک. خوب، د اتیتیود هم شیشته. چک چک چک. قبول حق باشه.